Erê cemaet bîrewel vîti de wê horseyarî. Ev horseyarê 4-5 vloga da. Hêşta sax rastî emrê xwe gelek bir. Yani ev derket yek ji horseyarê lew. Xizmeteke lew jî girse. Yeke min neyna bo cemaet domîna bê şehen. Pino û war. Devrike derkevîn ala esas berevî xwe kirîn sêke çi tertîb e. Kem. Ez hema şansîn hatin hat. Min dest pê dikirin hatin. Xwedê min nazay nikên. Erê walla. Dohav me besîn hatin. Ama dohav me ol verê. Ez xwe gelek dixam. Tu dixew hijo cay da behsê te xita bikin. Yani were vêrê şereke da tu bêga behs kin. Hoca tu spêdê tu spêdê zî derketê. Mesela çi behs? Bes dû be dû be. Tu spêdê zî derketê ez te nagirim. Ku te vêrê ne ne tertîb kir. Ne yani lêk da. Cilik vêrê mo tu nivistî wî. Yani bu da xweş asa. Gelek. Xwe tu gelek min xeraba. Tu çanta ser vêrê. Me şûlî walla ez xwastiyam. E tu de şûlî eva cirkê te li vêrê. Dorokê û çanta te xwe li ser. Yani ez vidvo misamir kem li vêrê digirê İngilîş li bora. Figür o gidî berdê. On tu? Çete. Wala seke texte xwe. Yani tu ne şo o badlê xwe ragê ne badlê xwe. Ev xoliya jî 4-5 roj li vêrê her roj ser Şûlî ne. Seyr min asam seyrî diketê xoliya wî. Wê adî bû. Şûlî em çiye şûlî O çanta te çokî ser başa paş şûlê vêrê çiyeke çokî te li vêrê bî çokî te xwe dayîne a vêrê. Te dana vêrê çi? Çok iyi min o bir bir. Ev ser ev ev yeke. Ew bes yahut nuşune. Ya adına çune. Ona yes. Belê were. Kor. Roz bişî were. Helo da biçin. Kî vebçîn? Nizam vara. وجابوا بس هذا اللي خبر حبكة كي ورتد يعني حبكة Ebram sakın. خرفونا صاغة بيتنا با بالغمينة. يتكنا با ابو تشا ابي كي خورنا هذا يت شاش خوري. حساسينة. طلي خورنا بنوع. نساخي نساخ بنوع. ابو تشا أو جاريا. بالغامي سنجيون يا بالغامي. بس يقولوا مجانا حرفهم السرطانو آه راست. هلو مزبلة هلو مزبلة بدنا في مزبلة ده تاجي اوره Çi bu dexeme bira yani? Bu مخمة بينهم بيش تبع طنق بو عندك كده شت كان بيري بلا Çi icazet vet اذا عجب اختار بين خوب جوف اذا عجبت بيت تو بنفع شو انا بيتن Bu belki. Ha hin bixin. Bu çi? چون باشن جماعت بنویو واری زاده خوری من اخوریه و او هر دوست بدیش خرابون و تواستیانه به جمع گده چم زاده خوم این هتل بن و بنا بدن ودی بلا جا از هاتی ما وره سیمیت سارای مزاد مزاد نه مطعم اوید کی کات فروشن و کی سامونونه جا گلکم مشال ار ترکی والعربي اللي جاي جا نزيكي هوتيل من تبش مهر شكيب خوم پوز چم هوتيل دف جماعته پوز بيگوا در كبين اه فهم سیمیت سارای عربي اللي جاي مثلا چم عربي آورن خورنت و سروری مسیح روژ من هوا خور گرک و نخوش بود جا مگر بستریک شریک خون فره کرد گفتم من هوا بخوم و خوشم در نبستا با زونی کار شده زار گفتم من خوشم جا میگفت از بخوم نه خوش میتونه حقیقته جا اصلا خسارتم او نهلی رو حبت بجا حاضر کن. بس يا افريكا خوريا خوش بود چونكو مجي قرد جامعة هوتيل مجيال نزيك اقصر تقريبا مترو يعني كابيال بني و ترامفا محطة اقصر جيال سري يعني جيما قالك خوشة نو هوتيل مجي جراند اهي اوان يعني دونيكا بينا اما فرعي معايا ابا يا فرعي هوتيل ما كنت جي مشتغل فورو بجلكو اما همش الفورو ابا جراند اهي هوتيل وهوتيل يا كرداكي ما يعني كرداكي كرد كرداكي كردستاني كرداكي دوكي كرداكي دوكي ابا جراند اهي. حافظ هيك تبقى منو بقى ساعدك اس باش دارگیر بره Kord nefte. كورناف منافع هاي نفس من لا بنو ترابو اخفني ترابو نيكوتن قالك واسطياي بكوميكا مسألة وصل درو درنگ درنگ ساعت 3 برو دنیا طاري عم صوتين ابا تشور جاب جاب شو لوفا Dünya İstanbul'u Torino bi. طاري جبت بوشي قرب مصمرها Mustafa ne kime? Ya xwe nîne, ew dî nîne. Ya me hemî gava hey bêrê. Warê ma dişne ve çi bira? Wala baba nas. Em bunu bas nebi çi nebeti çi nebeti. Linze komiri şili bu çukum olsa serete vana. Tu xır qrej duniye. Duniye şili bu komira. Poqış ki. جماعة أبجي أحمد أولي ما خلق اسطنبولي أبس بدر المهدي على أساس ديما جارينيت أبجي نفستيا ساعة چند نفستي؟ ای کنی ساعة ونيف نيف نفستي ونيكا ساعة 6 يعني بالي خري شيور بوش أبي خري بر هوتيلي خفارة ديلو عشان ما بني نظام شو قلت احمد الروم نام بر قلت 606 دing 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 مش خارو قري تليفونش نرد دلو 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 احمد بزرگ تاکسی احمد خلقی ویر از چندش من چته نه نش تحلیل کردن آنجیب. هفته لیرا؟ 8 15 کفن 6 گشت 15 دانا دهیدی نرسین گشت. Merhaba. Merhaba. Şimdi Ahmet ama. هیچ دست خونی گیره. Ha gut komiro grona. Komira girana bas ev xudoni bozorê 20 lira dike. 20 lira دچینه کیوه؟ دمه کیوه احمد؟ Stinje Park. Mesela Surprise, surprise, cakê xweş e. جایی که خوش از سپرایز نوی چیه؟ Sting Park. Stinje. Istinye Park. افشان گره که پروستیه. تش خرد دا. زلام هشت تا بسین زلام وی اسطنبول خره. Şey min miş so miş mi veken bas şin vê çandaş mi veken. يعني احمد فاهم اننا في مولي يعني هندو مازنه مش بلي مازنيه قالك الراقي ولوه بچه تصويره بگین بجن ممنوعه نو فوتو يعني بو. اره بابا الان کمی را داخل که اما دام بارید ما کمی ما شماستینه. دست بگی جختم امود نجور و تم و چیکار میره ساعت که بسیار کن حدای لام نجور دستی دامه دی ناوه ویرجی استینی پارک. از قالك دیر با ها؟ استینیا پارک. استینی پارک. اوجی اودیا اي هشت ال. من اشریک ما ما. بيش ممنوع تصوير نگن ویجی. هنوز زابرامه. اما مدل ویری اودی بدل کی ببین نصیب وقت نه سکتا و مدل ویری. دول بری چند کفنه. بدل وقت چند کفنه. اگه ما به اما مدل بری بدل کی بری؟ ولا دار جه خوبی. آه بری چلمه سگه بری چلمه. دلینا. دلینا ما بام سارت کنه. دا چه برو؟ ابي اودی وا سر کردی نغاره بوش دلی بینه. از جواب بری ها. گلگا مازنا. اندی منادی دی. ما قافکر مال هین. چی که داره گا بچی گاد. بس دورت قافکر بادا. داره داره. بس اف قاب که چانه. بس قافکر وان برد. اما ده هاوی ویری پوغ جز سگه چندر نه بس اوه. گلگا ماده خر دارن. دار سر شارع اینی نسی بسی. چرا؟ بازک. واجی بی ما نکردم. عجیبی من. و چی سگنی آنه؟ چه سگه نوه. خدا کم ندید این نظام کی ودید یا؟ 2008 دیدی. بابا 2008. 2020 چی گفت احمد دی گفت تخت تن سینما. پس در کتن قنپه. باز نیش تخت تین هتل ها. ام خوش داری اینا به مولا گفت او مولا کاین زد چکین. جامعه چپاره دانه دکشی. مشكلة شيء متخت تراكري. آها. از شو. آه اکری؟ Bro الاربینه خود های صد خو بابا دو صد. Em gelek iş man buriyor Ahmet. برافو مدل نیه. نه جان ها خودی دلی می‌کردی. چند احمد تو بسر گبشه؟ چند لیره؟ چند لیره؟ من سیار من سیار میسگینه. دیوان ورقه خورا کمال لیره کن. الو. برزه. دیوان دلار خورا کمال لیره دیدمی. من قبیله. دبلیرا کریبه. چه با ما مشکله. دهوشی حتی بره. کاتی ترکی، کاتی اسطنبولی دی که کاتی دوکی. سگی بی برام کمر گرفت. تا ورا را تمام. راست نکنه ببین. به نوروز یا باشه ورا. سگی داخلی های. به نبی منه. ترن نرم. الله. اوه نشربه. اما جماعت ابا نصرات یا نصرات بی سرا چه سرا پس خونه جور بده بیجم چه جور به. عمري بيا نصروي. نصرو فين نصرو؟ هر پیش داخل دولت که نگه بده بره. ما اندازه گرامی کن کی این امریکا. امریکا؟ سرا یا امریکا. شوله که دو مگو بوده مدفوع. در دارك مس بجو فرق بين السيجارة. ام فرق. نصران الأوين أمريكا نلفيرا شاطر طنين. اوا مول باونو کم چینه ناویش بیرام چه خود انستینی نه. لا اسنافه بوده بی. انستینی پارکن واسه گوسا باران لکر باشه مکلاوه کریه شرکن برفو. آره لا جان. آه استینی پارک. چند گود؟ 60 lira. نه گرانه 60 گرانه بجا بو منم هفته هاتین تو گشت عدگی نزدیکتر نه. دبسیات. چلی سگ تاکسیانه. باش ببكى بنجي. درسته که تاکسی هنه تا چی گفتم حرکی. ما نیدی خسارت بو ما گفتم هفته ها نیدی خسارت بو یکو رو کامبیرامت بینه بیشتر ولی که آن زنگین کن کنن حتی من. نزانید قید بری کپونی دارینه. ريت. بابا. کی؟ بابا. اوه. راستی اوی. هذا دد دهی بخود. نه بگلم هات شقیبه. راستی اما برو بکن. تو دست خوب بگیری حتی تو زنگین بی دست خوب گیری مصرفی نکن شما داره بابا چنده؟ 50 ليره. بسیار با بسیار بسیار بسیار. او درس اسبوعك بام ليجو شامبي ما قدم خدا كنت كم احمد يقول شامبي طبيعي من از وجرينم اسطنبول جماعة خري. احمد فقير ما نشد. خدای آره والله. برا بوران چنه بس جه جه. نشد فقیری تحکیم بشوریشی بکرد. شو باران. بوران لت كات بركي ما تاكسي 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 تاكسي. How can I go to taxi? تاكسي تاكسي تاكسي. مدرس علمي هلويسي بنو علمي تاخر هلويسي او كي سر هذا وانا تبحثي ويري كربو وانا تاجي هلويسي. خواندن کتاب خوش. او تخيل انت ماي كود ولا تهانه. بس جانا قال جانا دي كوريبا والله متعرض خين دزاني كتبت خوش والله. نه عراقی بو. وقتی چه برده بابا ما اسرائیل از بجم بس با خوش بین علمیش بینده. من عليش برادر. جامعة مولنا جاكي التقسيم لعبك يا في اورا انا رحم. شاكي قال لك جنب والله يعني. جامعة بدا في هم دشت لعبة ده جامعة يعني درستش لعبة ده. خوشیاره چوبایره تبنینه تو یا حریت يعني تو كيف بتشهره. في خيرك برخنا بس اما دنيا بين لعبة يجي بين ما يجي بينن. او جبر کنترل كان لعبه و جبر بینن كتول بره تو چت بینی. ما بينن هرنوك بدرسي دشت لعبة ده برن درستو هي. چی چی مثلا؟ أو حرب حنقد قاعد شاري كم تاكوجم تكش. Hi. هلو. Hello. Selamun aleyküm. عليكم السلام. Arapçadan Mı oynayıp ezeyim yoksa hiç oynamadığım gibi mi oynayıp قلتي ezeyim? لعبه خوش دل بكم وش تبم on هم عادي بكم. لا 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 بيجي خو عادي خو كسلان كبونش بيجي تبان. Yok dedi ki iyi oynama biz seni yenelim diyor. I don't know, maybe not. Maybe. بيجي دعشات رابي. Gelince diyor direkt kaçtı diyor. نص هيك تسترقل دراجي فيديو شكو درستويه. جامعة تقريبا اما كمبيوتر كيف شتا كيف شك خلاص بتشلي وقت پیشک تخلص بن ابدله دی ده شارژور دنی کردن بس که اوجی نمون دی چه پشت اخیره دلبره دی بخو کری. دی کارا؟ بروی اودیو يعني. دل دافي بنو داي. ده به بنو دی لیزر به خوشین دی بوده هیتن 500 پیشک هکه مری جی نو چوبتا دی رش بن سلاح ده شنو کد و چه پشت پش پرده پرده که تو دی بینی بس نه بس دی بینی. خرج رمضان تشبش برد زودي پش خوي. پرده 5 ثانیه بی بده هي ابد. ايه ايه. درسته؟ واش برك انا خطوطه. بونو بونو. Bono. هلا بونو. So if you have your team, please go to your arena zone. So we will do a calibration. Okay? آره وانا جي خدا زور كو چه فريق چه فريق نم کی کشیگین از پونوش چند سب سه سه دو. این هر دوگم ورا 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 مرسی. Tamam karşıdaki takım oyuncusunu öldürüp o çemberlere geçirmeye çalışıyor. هدف لعبه چیه بسه؟ دی المقابل خو کوشی دی چند نوه گروور که دو هندی تو نو گروور که دو ساخ بی دی پوینت تزیده با کو بجا کو دی که کو بجا کو دی پوینت که دی Ne zoni? هر نه گروور که دک ها تو خوبی دریش کم ها نه رابی. Okay, go to your base. لا خونه کم لا خونه کم. ايه ايه. اوکی کار. احمد. هدفش پرده یعنی؟ Robert Takır Mertgen. برو شو برم پیش دیواره. دست بری. برم پشتی کرز تو پشتی. Öldükleri zaman base'lere geri dönüp söyledim. Yerini aldım. You okay? خيرات تمام. دیواری فکر کردن. You okay? Wallah wallah çe perdewa. Yani ez mirim ez zorî me cê xwe segirê xwe nizam. Dikkatli olsun Ahmet. Dikkatli olsun. Şöyle Düşebilir. بس بس الفيديو بس. ما احمد عبد العب لعبه قديم برا احمد لعب دهرش ما غدرك ببون ابي دو ببون دو. شو شو دو ببون. Rot sakame dest xwe silahê min hema. Me perde venet ket em lê ketîn wêra. سری خوش سری فيديو. Sakame dest xwe silahê min hema sakame her du silahê wê vet. هذا كده لعبه غير Sê kuştin. بس Saat لعب sê kuştin. او كيف فرق اخوك مش فرق فرق برا بيجي سباس وبي خوش من قالك وما قالك كيف خوش من عارف خدمه قال حاجه وبيجي دهينا فيري قال هافور جرا بس نوفيتش بو فاروق. Faruk. فاروق بونو. Ponu. Ponu. بونو. Pano pano. كورزان. Kurzan. Kurzan. جليش. Güleş. وارو وارو. Şeyi söyler misin? Ben onları ağırlamaktan çok memnun oldum. Hacı gelek be hoş bom hidot nebere. Her zaman bekliyorum. Takipçilerini de bekliyorum. Nebere o herkese ke tafolo kaçı bilo. بلو جي خوش بيشتن با عندك ببينن. İstanbul İstiklal Caddesi Grand Pera AVM. Cadda İstiklal yani Taksim Meydanı. Taksim. Taksim Grand Meydanı. Grand Pera AVM. Grand Pera Mola. جامعة او VRT Space, VRT Space. VRT Space. Aynı zamanda şu an arkadaşlar Avrupa'nın en büyük sanal gerçeklik deneyim merkezinde Avrupa'da bulunuyor. evvel tişte yani evvel cor evvel gelmiş şöyle. Ve Orta Doğu'nun da tek bu denli büyük ve bu bütün body tracking teknolojiyle olan Hemî yeri. şevan jê ewana bi xwe çêkinê xirît wana hemî. نايس فيري نايس بونو. واو. وتظن جاي بارنا جاي بكري به يا رخ كوفي ورهلي به. اه. كوفي تشي. Ho koyvo. جامعة او جهود عندنا تقسيم دبينن ترى كان ثانك يو فيري ماتش. You're welcome. You're welcome. بلا بلا تبغى ورا. دست دياد ثانك يو تجورو. يلا بو مالي رجع ما جيب سلامتي بوري قال كان شد خوش وبزاوق وبكيف. Aynen valla. قال باروني قال وي مولو تامرين احمد. جماعة مساكديش بيرك سرطانات تكون ما كان جيك ما جاشتي وبلا وجل كامش تجاشتي بكان هاي وسين اولتي. جا تعمير بني شين سرطان كسر انستغرام سنوبي وعردي. اما هنا قال فيديو كودي بخير بمينن سيرش بوش بينن سبسكرايب كان. بۆی ساتە خۆشەکان لێرە ترێت تەنها نەورۆز فۆرجی بەکاربێنە. وەری ناگرێ سێرڤس نییە، بەڵام لەگەڵ نەورۆز فۆرجی ئەم کێشانە نییە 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 نییە. خێراترین لایک، خێراترین دڵ، وێنەیەکی جوانە، خێراترین پەیام تەنها لە ڕێگەی نەورۆز فۆرجیەوە. گەر لەوە باشەزان بڕۆن لای ئەوان. نەورۆز فۆرجی ناوازە هێزی ڕاکێشان.